Bi navê Xwedayê Rahman û Rahîm. Hamd û pesindan ji Xweda re be. Salat û selam li ser mezinê me, serok û rêzanê me, Hazretî Muhammed Mustafa aleyhisselam û li ser alû, ashabû, etbaî wî tevan be, heta roja qiyametê. Temaşevanên hêja di bername eşîrên me, yek nû em li pêşberî we ne. Li Kurdistana Başûr, yani li Kurdistana Iraq, li paytextê Kurdistanê, li bajarê Hewlêr, bajarokê Mela Omar, em li pêşberî we ne. Îro, mêvanê bername me, Seyda Uma Mosteyê gund, di herêmê de marûf e, Seyda Doktor Mela İmad Guwanî, ew mêvanê bername me ye, rastî di gundê Mela Bajarokê Mela Omar de, di Hewlêr de, di herêmê de, Seyda bi sedem ilmê xwe, bi sedem xebatê xwe tê danasîn. Me jî xwest îro bi Seyda re em hem di heqê gundê wî de, di heqê malbata wî de, di heqê perwerdehiya ilmê wî de, di heqê doktora wî de, di heqê tedrîsê de, di derheqê rewşa ilmî li herêmê çawa ye, mizgewtê herêmê, cemaeta herêmê, me xwest bi Seyda re em bername cuda ye, hem ya eşîra û hepkî ji eşîra cudatir em pêşkêşî we bikin. Me li deriyê Seyda xist, Seyda me neşkenan, deriyê xwe yê bajarokê Mela Omar ji me re vekir, ew û hinek feqî wî go hazir bûn, amade bûn, ew jî hatin, niha hemû mêvanê bername me ne mazûbantiya me dikin. Em li mala Doktor Seyda Mela İmad Guwanî ne, inşallah kêlîkek di hundir bername de mala wî jî em ê bidine danasîn. Bes ewil wekî her bername em ê ji kesayeta wî de dest pê bikin. Seyda hûn bixêr hatine bername me. Başın selametin Seyda. Xwedê jora zî be, çavê wan êşa Xwedê jora zî be. Malawa ava am spasiye xwe pêşkeşî cenabê we û hemî feqiyê we dikin ve deriyê xwe, yê gundê xwe, yê dîwana xwe we ji me re vekir. Bi rastî zû de di dilê me de bû cenabê we re, em hem di heqê gundê, di heqê cemaetê de, di heqê ilm de, yê perwerdehiya we de bernamekê sas bikin, qismet ev roj bû. Xwedê ji we razî be. Seyda, em dixwazin temaşevanê me we binasin. Yanî navê we, paşnavê we, bavê we, kalê we, gundê we, temenê we çi ye, em dixwazin binasin. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi rabbil alemin. Ve salatu ve selamu ala seyyidina ve habibina Muhammedin sallallahu aleyhi ve sellem ve ala alihi ve ashabihi ecma'in. Taban پیششی او برای قصا بخیر من سرسری من سرچاوا جورا زیبه سیدا گلا گلا بخیر سرسری من سرچاوا جورا زیبه سرچاوا طبعا از بدايه صراحه زماني من سورانيا بس از محاوله دكم بسر طلبات كردي او جو خوش سيدا يعني يوا برادر اكيد جو سورمانجي يعني بارك الله فيك يعني محاوله دك ان شاء الله ويز اگر غلطك ايش زماني من يا كورمانجي ذهب يعني سورمانجا من ذهب از دواي استغفر الله دكم ولا بيناري ودكم ان شاء الله كردي او خوش ما شاء الله سربرز ان شاء الله سيدا قلب خير سرسر ان شاء الله سيدا طبعا بالنسبه بسيارته خزمتكاري بسلمانة نايمن إيماد ستار عمر إيماد ستار عمر إيماد ستار عمر بزماني وإيماد بزماني ما إيماد إيماد بلي يما إجبر تركي ده هنكي جو تركيا نزيكن بلي نزي تركيا عين تنت تركيا ده لوما بين إيماد بارك الله فيك باشا من جيروبي بين سيدا إيماد سلام بلي خلج ورازي خلقي سورة أنا بخلقي قضايا رواندوز رواندوز بلي قضايا رواندوز بريكو قضايا صديق لسردما حكومة عراقية بوريدا
بهيت تشكردن وقزايا بالرواندوس بويا قزايا رواندوس قزايا كي قالك قديمة كونه أو يعني سردمي دولتها عثمانية دا ويعني إمارتها سوران ديلوكي دا سيدا إمار ازلي راس بلي تاتمات قال لك جهاد الدرباس دا بلي بلي رواندوس تمام بلي طبعا قندي ما العشيرتها بالتشانين بالتشان بلي بارتشان بارتشان بيجا بارتشان أو بالكيان بلي بالتشينا دو عشيرة أو ناويوان يعني بلي هالقريوي ناوينا عشيرة منطقة بالكايتي هي بلي كل جندي واركون أو جندي برسيريني المنطقة شومان ده دس بيدكي حتى دقاتا حاج عمران حدود إيراني بلي أو عشيرة بجنوان عشيرة بالك أو جندي كو دورو بشتا قضايا سوران مثلا جندي بارتشان مجيداوا بيلنجر جرخيوات هاو ديان بابشتان جندي جواني وهندكيش لا مثلا جندي مامرو جندي كتشالو أو جندي كو مثلا دور بشتي اطرافي هاو ليرد بلي عشيرة ديوان عشيرة عامة دي هيتا ناس كردن بناوي عشيرة بالتشان بلي سيدي بلي طبعا جندي ما القزاي سوران جندي جواني لدايك بيمه بوي وهاد بين دكتور عماد بلي جواني بلي او يعني جوان بالنسبة تقول جندي ما بلي بلي او جندي كويتا روجهلاتي قزاي سوران بلي يعني باكورا تقريبا اكيد كان روجهلات روجهلات قزاي سورانا بلي جماري جندي تقريبا استا حمي اوي كل جندي ماي اوي كل درت شونه تقريبا 600 مالاتي بردك ما شاء الله بلي مسنا مزنا كبير هموش يعني اموزا وبن عمي يكدي كان او مو بالا شانينا سيدا هم بالكينا بلي بلي بالك بلي مروغ يعني بلي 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 بس از بالبرخويندني لصالة حزار ونهسته تقريبا نوحت وشش از الجندي جواني درت فيما از الخوين دنا بحوليري ودور بشتي هوليري وجندو باجروكي دور بشتي هوليري بتابع هولير دام خوين دينا حتى انها من صالة 2003 كو دما من خوين دنا خطوة وكر از الدفري زرارة تيرا كود كويتا تقريبا باكوري هوليري ده الجندي وسوماليان بلي من الوري هات تعيين كردن والوري من ملايات ياخذ سبيكر بلي مدرسة ديني ان شاء الله شكل بلا بيرورده هي ان ميوري شاء الله سيدا بس رواندوس نافشه سليمانيا قزاوي لا لا ناس سليمانيا قزاها هوليري قزاها وليره بري وجه بس استال حكمتها كردية بلي الجردة سلطة كردية وشول دكن كو منطقه سوران بيت اداره كسربخو بلي يعني بيت محافظه كسربخو بلي ولايه كسربخو يعني رواندوس ان ولايه سوران ولايه بلي سوران حتى قزا سوران قزا سوران بلي يا حدود قزا سوران استاد تقريبا حتى سبيلك ده بلي يعني كو دقاطة نزيك حرير بلي يعني مسافه قلق قلق فرعون مثلا قورترين ناحيه بلي ناحيه نظام اكتد بيش امش ده بين ناحية بلي قورترين ناحيه الهم عراقي ده بلي ناحيه السيدكاية سيدك الروبر بلي روبر بلي السيدكا مثلا حدودي بدس بيدكي تقريبا لساري بردر رات قزاي سوران حتى دقاتا حدود تركيا بلي هي ايراني حدود تركيا وايراني ده منطقة بيقلك فراوان او تابع قزاي سوران مثلا قزاي ميرجسور منطقة بارزان منطقة شومان منطقة رواندوز منطقة مثلا خليفان وسور شاتيرا همي تابع قزاي سوران مسافة بيقلك فراوان ببورن وبحثا سوران كير كردستان دو منطقي بشخوانا سوران و بهدينا يعني هنكارين حبكي بكرتاهي وكن چونكي تماشوان مراق دكن بلى از فاهم بوما يعني چما سوران بهدينا بس تماشوان مراق دكن چما يعني سيدا او قضايا سوران او نه بيوان دياوي بمنطقه سوران وبعدين انا بلي دما يعني دولة عثمانية ده هندك امارات درز بين امارات سوران هويه بلي امارات سوران را مثلا او مالباتا ميري جوره بلي حكم كردينه حتى مثلا قاطة بشك حدود بعدين بلي إمارات بعدين شعبوية بلي إمارات بهدينا مشهورة بلي وإمارات بابا شعبوية يعني كردستان تقسيم بيه بوسي ولايتها بلي ولايتها بابا ولايتها سوران ولايتها بهدينا بلي يعني أو نبي وندي بسردمة عثمانية بلي يعني بلي تقسيم أو منطقة قزاي سوران نبي وندياوي بمنطقة تقسيمة منطقية ده سوران هنا بلي بلي مثلا إذا منطقة أو الشيوزار أو يعني زمان وأخاوتنا منطقة سوران
لقل منطقه بابان سليمانيه ده جوازه ومنطقه بهدينان واخاوتنا وشوزار وزمان ولغتهن لقل منطقه سوران ولقل منطقه بابان ده جوازه ممكن يعني او تقسيمات تقسيماتك سياسي به يعني زياتر لو يكون منطقة يعني تقسيمتك طائفية يعني قومي به. سيدا شو أنزود أشجون دركتنا يعني أشجون دوا جبو بروردهية مدرسة أون دركتن ابتدائي أو يكم بوي مدرسة بو يعني أون كارن بحصا جيانا خا سروانا خي مدرسة بو چاوا شكو دسبيكر سيدا كردستان ما كردستان ما البر يعني نبونا استقرارك السياسي بلي. يعني البر نبونا كو آرامي وروشة أولية يا يعني سياسي بلي. يا أوليش ويا كلتوري يا فرهنجي نمستقربة ومثلا الكردستان دا جامعة بلي. أو زانكو تاك زانكو كردستان مزجود بوينه حجري ملايا بوينه باكور جوها طبعا من استاذ من روجك تليفون بو استاذ قدر يلدرم كرد بلي. السر من خريكي نوسينا برتوكي كيما السر رولا حجره ويقسك جوان كرد يقول اگر حجره الكردستان لتاريخها كردا مزقوت اسلامتي وحجره اللي كردا دا جداب كين تشتك نامينه كوكرد كردان نامينه كردان نامينه كوكرد شانازي يعني جي شانازي كردابا زي بيروزي كردابا بله طبعا يعني او حجره كردا مدرسه وان زانكوبو زانكوبو جي مثلا محكمه بو بلي. جي قضاوته بو شعر داري بو ديوانا ديوانا شيكي طريقته بو طريقته بو بلي. يعني حمي شول لمزقوتو لحجره دهاتنا او اريشي قورا ومثلا بروبليم قورا قرهبونا المزقوتو لحجره شعر سرد كردون طبعا بلي. حتى باراستنا كلتورا كردا اخاوتنو زماني كردا ولباس كردا مزقوت يعني حجره طبعا بسردمه بسردمه حجره هاتي محافظه كرده طبعا حزو خليا من صراحه انا ما مصطايا من او كرمامي من يعني او بن عامي من استاذ دكتور ملا جعفر او تاثير يك باش للسر من ذهبه او من بل او من مازنتر او بيشي مش يعني دستيكر كوندنو بدايه نوتا كردستان را حركات إسلامية بيدابون بشتي راباريني بشتي انتفاضية كردي حركات كردي حركات إسلامي بزود نواية إسلامية بيدابو أو شوق قدا إسلامتي بيشتر بيشي يعني بيدابون حركة إسلامي أو خطابة ديني الكردستان صاحبة ذكرت وبريفة دبرت طريقة الصوت تصوفي بون والسليمانية والمنطقة كاركوكيرا طريقة قادري والمنطقة ما منطقة كردا يعني منطقة يخوما سورة دا طريقة نقش بندي صاحب الذكر حتى شورشي كرديش بحمان الشوى يعني تقسيم ويا طبعا بيشتكو حركات إسلامية شيبون أوان محاولة كرد كل ما يعني خطابة دينية خسته تلفزيوني خسته جريدة خسته روجنامة خسته مزقفتة درس شيبون طبعا شوقك بو مدرس بو خوشويستيك بو مدرس بو حزك أبينك بو مدرس بو بو خويندنا الديني ده بلي ما دس بيكر من دس بيكا خويندنا مال مدرسة ابن لدف كرمامي من يعني وبسمامي من كاك ملا جعفر مدس بقرآن كرت بلي سالة حزار ونصط ونحطو تشار من قرآن ختم كرت جم سيدة ملا جعفر خدا جزائي مزن كخيراي مزن كا إن شاء الله بشتي هنجي كو مدس كرت بخويندنا ليرة دس بقى كتابة أحمدي ديكين لغتي وزارة السوراني أحمدي خاني لا أحمدي هي شيخ معروف إنه ده قاموسة عربي وقاموسة كردي بجر رأس سرع عين شافا بدن قلبا اسم نافا أنف لوتا حاجب بروفا خضران ركبة أجنو حتى أخيدي بشتي هنجي طبعا عواملها جرزاني ودواي عواملها بركوي
ودواي بشتهنجي بناء لعلم سر دواي جرومية يعني تقريبا من دس بيكر بس كو مدرسة كان رسمي نبو حتى عز بتشم مثلا اللي بيري دس درجة بخوين دونا خو بدم المدرسة حكومية ده صفية كي متوسطة بمزان دفوا بجنة چند يعني يليسانس بزانم يليسانس؟ كودما زارو 5 سالق وتواو ديك امد بجن اورتاو امد بجن سرتاي يعني 6 سالا فيش دي هنجي مرحله كي ديك دس بي ديك بلي بلي بين اورتاو امد بجن نافن امنا نافن بس بولي يعني صفايكي نافن دي بوم من تركاندن يعني مكتب او يا حكومي از من التحاق متشوم مدرسه ابن ادم اسلامي ايش هر يا رسمي بو تقريبا نيو صالي از الوري دوام كرت بشتي هنجي از بطال كنت شوما حجري خليفاني سيدا ملا خضري سورشي من يكم جار الوري ماما بردوام بو بشتي كو يعني ما قدوما تيبرن من شوم سيدا ملا فتح الله خليفاني خدا خيرا ومزن بك صراحة سيدا ملا فتح الله مفير كردين كو تشوا بخوينين مفير كردين كو تشوا خزمتا علمي بكين عقيداوي عقيدك باك بيا سيدا ملا فتح الله او انسانك بو يعني نهر سيدابو ويعني طاقتك ددا انسان طاقتك ددا طلب يعني طاقتك طبعا فعلا بلي سر او يعني او جال يعني سر خطا فعلا بلي يعني او نا مثلا علم الداتا طلبي بس بلي او نا يعني طلب العلم بس كتابي ملايتي ده ختم بك وطواب بك نا او يعني طلب بشي وزك بارورد ذكر بنوعك الطلبه بارورد ذكر وطلبه وبروابه مبادئ اسلامي هبه وكار بك وشول بك وخدمه ملتي خو بك وخدمه عوايا خو بك باجر وباجورك خو بك صراحه قالك يعني سيدا ملا فتح الله تاثيراوي لسر مدى يعني حتى انهم بردوام الجنيه بل الحمد لله جارك يا هاد ديار بكر بل سيداي او طبعا هيك لسيداي مزن بل راسيجي حليم وسيداي من جديد بالتاكيد حليم بل. طبعا باش تنجز الويري رابوم هات من حاتمه تشوم غوندي دار وسلام دوا مهاتما مزغوت الشيخ عمر باليساني دوا باش تنجز تشوم مزغوت الشيخ احمد خيلاني باش تنجز من مزغوت الشيخ عمر باليساني هات تشوم مزغوت الشيخ مصطفى النقشبندي ذكرت الحمد لله يعني بل. تقريبا ام سيداي من دقينا بنجح حبي زياتر يعني الباشترين سيداي خدا طبعا فضل خدا نعمة خدا بشتي انجي بباشداريا امتحانا كرت او امتحاني دوازدة علمية صالة 1998 بشتي انجي شوم معهد خطابة معهد امام وخطيب دبلوم ستان صالة 2000 2000 ويك والله أعلم. بيش تنجي من سالة 2003 ما إجازة ملايات يستن. ما شاء الله. دم دف شيخ خو سيدا ملا محمد صادق ويسي. ويك يقول عالمة عالمك يجوربه خدا رحمة خليبك يا ربي يقردنا ويعزب إن شاء الله. بلي. أو ما مستايم أبو سيداي أبو ريبر وريزاني أبو صراحة سيدا. دف سيدا ملا سليماني قرجي ما مصطفى ملا عبد الله بربيتاني ما مصطفى ملا عثماني توتمي ما مصطفى الشيخ أبو بكر باليساني ما مصطفى ملا يوسف ختي سيدا ملا جلال خيلاني وسيدا ملا محمد بيريجي سيدا ما مصطفى ملا عبد الرحمن ماستاوي وسيدا ملا محمد ورتي ما مصطفى ملا علي ختي يعني وان هما حمي سيدايا تأثيرا ملا مصطفى دار السلامي مثلا تأثيرات أخو السرمة يعني تشكر دي ماما مصطفى ملا فكري عاشي بيكوري سيداي من زور أو يكون من استا بيرا منينة من نايوان بدم خدا جوان رازي بيا رب بشتكو من إجازة ملايتي استاند من دبلومي استاندبو بشتي هنجي لسالة 2003 يعني جيانا مالبات أخو درس كردي خيزان داري مزوجي پشتی 20 روز از مال بابی خو استشوم منطقه زرارتی من بوم ملا ملایتی دست بکرد سال 2003 ما
من حجره مدرسه اينان داينين بناي مدرسه ابن الحاجب الكردي ابن الحاجب الكردي وعالم اكل العالمي كردي ده ازده صاله لو قندي لو مدرسه فخيار بله ام لو قندي بردوان بو بيشتين جي من حز خوين دنيا زياتر بو طبعا هوايات من بو كتابه اكزاري زوره حزا من بو كتابه يعني قلق قلق زوره ام روجي بردوام اسخريكي نويسينو خوين دنو خوين نو بشتن جم تقديمي زانكوي كر يونيفرسيتي زانكوي سان كليمنت بريطاني فرع كيوي لرا دراسات اسلامي وكرن از شو من بكالوريوس ليسانس لو زانكوي ستان بشتن جم اهم زانكو تقديمي ماجستير كر بشتي وجي عريشك تشيبو بيني زانكوي وبيني حكمه ترا اعترافه بل برزغريك دركت واعترافه حكمته بيزانكوي سحب كردم بيشتينجي من سرطا يعني ديسان بداية تيران تشوم زانكوي أصلاح الدين كلية شريعة انتشار صالاش الوري قطان طبعا صالة 2008 أزلا قندي وسومريا درتشو منطقي زرارة زهات من ملا عمر بلي ملا عمر يعني نواري منه بأسلي بس واري منه ويعني بموطن الدوام يعني موطن الدوام يمنه از شانازي بخلقي يودكم ليرة عشيرتها خيلاني هن يعني بشكل عشير بري بشكل عشير طبعا ملا عمر او جند بويا قديم نباجرك بويا بس بشتكو حكومتها بس جندو اوايما حمي خابور كرن خراب كرن او مجمعي تشاكردن او يعني شارد شارو شار باجاروك باجاروك تشاكردن ملا عمر شيكي كلوان باجاروكا اجرنا ملا عمر دا اصل خدا جنده بلي عشيرتها هناري بلي عشيرتها هناري الوريد الدجن وهندك العشيرتها بالك وهندك العشيرتها هركي وهندك العشيرتها خيلاني والقال هندك خلقي دي كشكو استا مثلا تي كلا درزبوي عندك عرب وهندك سوري او اوانيكو مهجرا اويكو تازهاتين من سالة 2008 شوم زانكوي يا صلاح الدين يا دوي يعني يا دوي بوي دكتوراه بل لا بس او جربو ليسانس بوي ليسانس دوام ليسانس دوام بل يا اول بتال بل بوي او برزكريكا يعني بتال من نسبه حكومه ترى بل والا بالنسبه علمي دا مع علمي خوستان بل قال لك استفاده اللي كردن يعني حكومه الناس نك ناس نك بس دستورنامه وهبو بل بشتي هنجي كوز تشوم زانكوي اصلاح الدين لزانكوي اصلاح الدين تشارسال يونيفرسيتي قطان من ليسانس خوستان يا دوي بشتي هنجي تشوم كركوكي كليه زانكوي امام اعظم بالوره دو صالة ماجستير خو للسياسه الشرعي ماستر خوستان بشتي هنجي تشوم بغداد باجروكي بغداد شارع بغداد من سي صالة الوري دكتوراه اخو السياسه الشرعيه دا ستاند بس از استاش يعني بر دوام ازهر طلبم ازهر فقير از هاتو شويا از دچم بخدمه زياره دكتور محمد شريف او يكل عالمي جوريم عمري تقريبا نحط صاله از دخوازم خداي مازن تمني بالخير بك عمري دريج بك او وكيل وزير اوقاف سردمه حكومه العراقي بو باشي بو بالرمانتور دواي دكتوراه بالفلسفه قانون بس اي ملايتك باش خندي لبسي دائم مزن لصالة بنجا و شستو حفتا و اوانا ده سيدا يعني علمي خوستان دينا باشقا سيدا مزن كي لجمعان وخان سيدا الحمد لله يعني سيدا ملا محمد دكتور محمد شريف سيدا همو مزن همو مزن بس سيدا محمد شريف صراحة او ناسينا من كودما من سيدان ناسكر صراحة ويدر كي يعني هندك درجلة من وكرن ولا كرن وجه فيزجر يعني صراحة وقت بيجي كو ثمانية سعيدة نورسيرة يعني تشبه نبا سعيدة نو سعيدة كيفن يعني عماد نو عماد كيفن صراحة وهشار يعني سيدان من المرحلة كي يعني تبديل كرد وفق واست
من شو مرحلة كيديك إستاش أز بردوامه بلي. يعني إستا حتى دقي أز كتابة شرحي عضو الديني يجي لسر مختصر المنتهى كم سيدايما يماينة أو كتابة بزعنا بس أو يك كلوان سيدايا كودزانين يعني شاك يعني علمية علمي بيقلك زورة شو علمي مازن سيدا أبو بورا من أخافتنا وبري دبجة شو قيوان أنا يعني روناي سيدا كودا ما أزدت ما مالاوي بروابك تمني بي تقريبا نزيك إنه وصالية أو روجي دو ساعات درسي بو من شرح ديك يعني هزدكم كو دنيا كديدة أز جاني خو بريدكم بس الحمد لله يعني خدا خيراي مزن بك إن شاء الله وإز سردانا سردانا شيخي كيديكش دكم حتى نها أز موافقات الشاطبي لعلم مقاصد دفو سيداي دخينم أو عربة ودرس قراءتش قراءة قرآن دف سيداي من شيخ حامد العاني أو إجازاوي لقراءتها 14 هي يعني 10 و14 يعني بشازيج ده أو علمي بيها قال لك إنسانك عالم تقريبا حتى أنها سي بارتوك سي كتاب عن النسين السيداي أز شويت جمعة دتشم قراءتها حفص وشعبة لخزمة السيداي دخوين إستا طلبهم يعني حتى إستا هم ومعلم الحمد لله شكرا خدي يعني سباز بخدي الحمد لله و حتى نهاش أز يعني بردوام الخوين لنرى صراحة أستاذ شولدكم كل قال علماء مغرب المغرب إسلامي الجزائر ولا تفاس ويا ليبيا ورا أز نامي بوان دوشين مسيج بوان دوشين بتبجم كسيدة أجرانك بكارن لسر سيستما زوم يا يعني انترنت را أنك درسي بو مشرح بكن أز طلبم أز فقيم الخدمة تعداد نشم شرح دكن وخريكم إن شاء الله سيداي كم مظن هي بناوي شيخ مولود السريري أو علمك جلك جوري مغربي إسلامي أز يعني زي المحاولة بدامة كو درسك يجيب كم عبر الزوم وقدلين البرنامج زوم ده شواز الخدمة طبعاً دا علمي خوب استن ما شاء الله تمنكي يعني تمنى و ولادة توا تقريبا 40 سال بريك الدنيا حتى يستمر يعني تمنكي هندك كاركي بروخس يا ما شاء الله يعني ونش تي تمنى و والله شكر الحمد لله يعني أبجي خدام موفق كبر فضل خدي يعني دوی تمنی ده قواس کار براستی جی خدا نکنه سیبی هر کسی خدا بگه قسمت مسلمان همیا سیدا او قاس گر و مدرسه و زانکو و ماستر و دکتورا یعنی هان لیره من دشتک لبیر کر با وکو فضلک با سیدای خو دما کو سیدا دکتور مصطفى ظلمی او عالمی اصولی کردی او لعراقی دجی کو دما زفریا کردستانی از چه مخزمت آوی؟ تقریبا از دو سال الخزمت آوی دابو همه او پرسکی که او قصه سر دهنه و کتاب آوی یا اصول الفقه از طبع 23 من الحمدلله اشراف آوی کرد و کتاب آوی یا سر التزامات فلسفه التزامات والله علم قانون را ای بهمان شو من بوی چه کردم من سر پرشتی کرد پشتی دو سال الخزمت آوی همي برسيارو آنينو هينانو بردنو يعني إذن خزمة طاويدة وإجازة كي ديكي ملاية يداما بلي. الحمد لله من إجازة كي لوش السندة سلامة بي أخوة أخوة مفقد كي إشارة كنت دوا سيدا؟ أو چوه بردلوفان ياخده تقريبا صلاة صلاة 2013 تقريبا سيزده بو دوازده بو سيزده تقريبا اوان تجربه خو مشفقي خرد بجنس الحمد لله ان شاء الله او ان شاء الله سيداي غوله يي لپيش و فيز گرتي ان شاء الله وجي فيز جواب گيرن فاف كروان يك تسليم يدت كه و يي سيداي و تسليم يوكن ان شاء الله و نجي و فيز بدن فقيه خو سيدا اوقاس براستي جي جانك خوش جانك بعبرت جانك دلی مرف دو بجی و پرتوک نویساندن الحمد لله وقتی و چه بویه بله الحمد لله سیدا یعنی او برکت خدایه یعنی او فضل خدایه
يعني جيجله او يعني قال مشغول يتامى بخوين دنيرا ومدرسيرا الحمد لله من طايستا عندك شتي نيفيسي مثلا ذيك لو بارتو كامنت شاب كردي الاجازات العلميه في كردستان بلي. تحقيق الاجازه سندا اجازه سيداي ما يا ملاك زنجراوي طبعا اشكال هبون دمك يعني زمانك دو زور بوز الفكره من دهات بده تشوكو اريشه هنا او بروبلم هنا اللي زنجيري ده ان كتابك اني نسين بناوي الاجازات العلميه في كردستان ان شاء الله طبعا نويت شدكم الوان زواده ان شاء الله بشتينجيز كتابه بزمان كرديش ده اني نسين مثلا الوان كتابه اسلام وشمشير اسلام وخنجر الكود بيجن اسلام زبري تفنجي بزبري شمشيره بزبري زورا زورا اسلام بلاوي ما او يعني تومت رد كردينه كتابك كيتشك يعني بارتوك كيتشك وكتابك دي كمان عندنا نسين وطبع كردينه اموش غاري بو خرتو لاوا ابيكو يعني نيته وان هي بزوجن او تجربه خو من او كتاب اني ننسين وبو قيزكاش بهماشيوه كتابك هذيك اني ننسين سن اموجاريك بو او كتاني داني بشوبكم زمان السوراني اي تشابويه الحمد لله وكتابك هذيك من هاتي تشاب كردن سر نوجه سنه النبي عليه الصلاه والسلام نوجه سنه كان النبي كتابك دي نان تشاب كردن يعني نوجه سنه تو باسكو سيدا يي امزامن يك يمزدتر ولا كل سيدا اللي كلنا كرن مثلا اشكال هبو لسر صلاه التسبيح على صلاه التسبيح مثلا سنه يعني سنه مثلا عندك نوجه هنا خلق ديك طبعا سنته لو حديثه حديثه كي مثلا عندك العلماء وبسند الزانين حديثا التقبيه كردنا مثلا صلاه الحاجه صلاه الاوابين وصلاه مثلا أبيكو عندك مثلاً دكان أو سنة نينة أو نيجي سنة جدا كردينة أبي حديث صحيح لسرن واللي قال أبيكو دنقو باسي وان هنا بس حديث وان ضعيفاً وندقات مثلاً ناقطة مرتبة حديث ما مثلاً نيجي سنة أم أبي جدا كردينة بلي كتابك دي كمن أو الزمان عربي دا كرد كردي ورقي راي كردي بناوي بوزاروية بناوي بيغمبر توی خوش دوی رول عزیزه کم یعنی لاوی من پیغمبر تو دب پیغمبری دا شیرینی او پیغمبر تو خوش ویستی او اینا پیغمبری بو تو هبوی هندک لب لو بسر هاتو یعنی لو بوی من دالا بو من دالا بلیا یعنی هندک لموقف پیغمبر علیه الصلاة والسلام و لجانا پیغمبر والله نزوره یعنی تقریبا حفتا صفحة هشتا صفحة دبه الغور مجيوان ونفسان دي شوى بلغين ببلغ او زنايك عربي نفسان دي بس من كرد كردي بل ورقران بو كرديني بل اكو تتاخرت ولاوين ما او برايين ما كو تشاب كردن توزيع دكرن بسر خلقي مدى ولهمان قد از رسالية من يا ماجستيرش حتى تشاب كردن بناي فقه الدولة في الإسلام في ظل المتغيرات المعاصرة للدولة أردن لدار الأكاديميون إسلام من هندك كتابي من حاضرن أما دخوازين كل دار الدعاء لتركيا بهنا شاب كرن بليك لو أنا سر نظريك الشيخ عبد الله نقش بندي هي عالمك كردية سر مسألة إجماع إجماع أصولي أو هندك يعني برسف بوان إشكالات مستشرقين برسفيش عبد الله بس يعني حتى إصطناحات التنويسين ام من شول سركرينه ابو جوان لكنه برتوك بلي برتوك كديك من حاضره لسر مكانه النبي في الادب الكردي بلي يعني مقام حضره الرسول لادب كردي دا بلي شو ادبو هوزان واني كردي باسي پیغمبري كرينه او من حاضر كردي بو كتبه بزبكم برتوك تشابكم لاصل دا او لمغرب لفاصره مؤتمر كبو من بحثك بوان تشيكر دبو نوفيسان دبو ان شاء الله الماها نو اما المؤتمر نظام بمباشر دتشن يعني لسر زومي ان شاء الله مباشر نظام والله تشوايا او برادر من اقدر كر الدوله المغرب راه هي مغرب اي مغرب نا هي مغرب هي بلا
الحمد لله يعني كتابي است حاضر از ان شاء الله الوان نزيق ادم چاپ دكين ان شاء الله بوج دنيرين بول هنك خوب سورانينه هندك بعربي بله ام تازه شفر سورمانجي بوينه ان شاء الله محاوله دكين قرمانجي ايش بعرف ان شاء الله ان شاء الله ان شاء الله دخواز ان شاء الله سيدا بحثا كتاب ابو باور بكم من قالك سيدا ما مستجي زياره كنا شيخ جي ما شاء الله برتقخانه و قالك دولة مندي يعني دشان صلاد أو قاس كتاب جماري وان شندن يعني كتاب سيدام جمارة كان مارك يعني دقيق لبردست مدانينا محاولة دكين كو إن شاء الله المكتبة نو هم بنا بوي تشكر دينا المكتبة يعني خاني خاني بلا تشكر إن شاء الله كتاب خانة بلا كتاب خانة موجودة جيكي خصوصي تشكر دي بلا تقريبا أتوانم دكارن بلن جماري نمار كتابي ما تقريبا 25000 حبة حتى 30000 حبة دبه يعني نابينا 25000 و 30000 كتاب دبه بلا يا شا ام بردوام يعني التطور دكين يعني هم كوم دكين بلا يا بلا ام دكم بو مثلا القاهره والايران ولا سوريا وتركيا والسعوديه و او شويه من كارن مثلا او جيم من كارن سردان وان بكين من تليفوني را برادري خو اوان ببريد بومه رواني كردستان ديكن دوشين بس مثلا بغداد تركيا و سوريا او جيم مثلا دكارن بكين مثلا شو سعوديا مكتابه هنا من القاهره كتابي بوهاتينا و المغرب بس لريك او برادرين مغرب كتابه دوشين ام ليرا استنساخ ديكين كوبي ديكين استفاده بو خلوي كتلو كتاب ديكين كتاب سيدا يل بياسي تونت برتقانه جمج يعني الحمد لله يعني كتاب مركبه سيد تمام يعني عندك عنوان هنا عندك تفسير هنا لهمي عراقي از ذكار البيجن بس ليلة هنا جمو بلي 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 كسك جي استفادة بلي بلي طبعا طلبين ماجستير بلي طلبين بكالوريوس ويا ماستر ويا دكتورا أو سيدايك وبسيارة شرعي هبن بلي زور جاد ليرة كوم دبن ودهين أم أخاوتنا خود دكين مثلا برسكي شرعي أم تابوت ودكين هف دكين بلي برنامي برادرة برسكي رنجو قالو سيدا همو خندنا من باراستنا وكر منقول سيدا اشتري حتى داوي نخندنا بس محقق لين رينا يعني بوي مثلا عندك كتاب انا مثلا يا اخوين درنا وينينا يعني مثلا استاب كتابي الشيخ الالباني او كتاب احاديث ضعيفه بابتك لازم ويا فكريا مثلا تو كتابك بيزدبه مثلا حديثك بيزدبه لا فضل لعربي على عجمي الا بالتقوى او لكيش مساله هاتنا حديثك صحيح ام ضعيفه تو دانا يجي اخو بس عندك كتاب هنا كو مثلا او كتابي مثلا مذكارين او حجمه مثلا دكارنكو يعني هر مساله لازم بويه بله ودرسيه هونين بونه يجي برسا من روجه اگر بيتو روجا بردوام بيكو او روجا مشول نبن بله من سبيده ده حتى ايواري مخريكي كتاب ادبي بله خوين دنوا مد خويني نو بس بزاب يعني على الاكثر بلي. يعني بزوري از مساله كو استا مقاصد شرعي السياسة الشرعي يا مسائل فقهي طيبة فقهي اقتصاد او برسكيكو دينا بيشما او يخلق بسيار دكا وتفسير قرآني والقلب مسألة علم أصول وحديث يشبه ماشي أو تدريسها مثلا درس فقيه بيش درس فقيه كوخو حاضر دكين بها ماشي الحمد لله يعني جانب القلب يعني يو سروتا هو كتاب خانة سروتا هو كتاب خانة الحمد لله يعني الحمد لله يعني براي عربيش أو براي مثلا أو برادري ميل بغداء أو برادري ميل بصرة أو كو مثلا أو برادري كردي بالماليزيا بالروسيا بالتركيا بالبريطانيا بكل إيراني أو يعني بيستيوان هبة بو سرتشافا يعني بو عنوان بحث يعني بو عنوان الدكتوراه وماجستير الحمد لله ما تقصيرين كردين يعني جبو هريم جيب راسي دولمندية ك يعني سيدابن فقيبن ماموستبن ي بيستيا ويهبة ويورا حوجنا كهرب كرا ويورا ببا بخينا مجارا خا هيم ببا بنيسو هرا يعني نم مالي وطني لا لا الحمد لله يعني خلقي كاش استفاده يا خلقي هم الحمد لله او جي اوانتاجك جي هم خندا كارا هم اشواكي كي كامرامان ان شاء الله ويهمو بكشنا چونكي
ye jma va khuya ye paşvej yani tanış ya ye inşallah ke ke kameraman ve hamu rebda seyda şuha dama me hedi hedi david ve bas fakiye wana henek qismak juanin hen qismak jina hatna min biz go ye qasida bej nava fakiye da hana ki can özmer qasida ke beja ujbar arabşak barname ba he valla yalla زمعين ملا فصل قصيدة شبرين ملا كاروان ملا إسحاق ملا إسحاق ملا كك ملا إسحاق برج مريا كيفيش والله بدنا كي بيل داودي برج مرا خدي شرازي اللهم صل على سيدنا وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد يا أشرف الأرياب والعجم محمد خير من يمشي على قدمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم برج صلايته سلام دائم لسرايا مادي هم يا الوصح يا بويا أمياتي محايا مدي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا يا ما يا مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هذا جرازي بس هذا زمان ورا قوة علم ورا بركة إن شاء الله فدافن برأي ماجي دريا علم ده موافق بك جبو إسلامي جبو قرآني جبو أمت إسلامي مظلوم وهم بك خدمتكار إن شاء الله وهم بك بيشيوان ورهبر سيدا أما سيشار دقيمة مالات işte ki گونش فقیر راج خنده کار راج مسلمان راج تماشوان را پیش نیاره و اما شوری سه چهار دقیقه سیدان گل بخیر سر سری مسیر چهار خدا جو رازی ان شاء الله طبعا طلب من الهم مسلمان را و یعنی بزانن کو اسلامتی نشولی ملا و فقیه بتنه یعنی هر کسک خوای گور جل جلاله القران الفرمه وكلهم آتيه يوم القيامة فردا همي كسك بفردي بتنياي ديت خزمت خداي رب العالمين بسيار يعني اللي را دهيت كردن چواتو او همو نعمت خداي بري كردن چه خزمت تا اسلامتي كرد تسبيدي مثلا همي مسلمان كردستان باكوريانا باشوريانا كردستان روجالاتيان روجاوا همي مسؤوليته انسان مسلمان كبراي خوا دي اسلامتي ده بعلمينا و صراحة فضل قوريشة مرو بكارة من دال إخوة جوان إخوة
خورت اخوا فیر اسلامتی بکه چو او خورتو او لاوی کو فیر اسلامتی دبه خیانت لخاک اخو ناکا و خیانت لدای و بابی خو ناکا و خیانت لمالبات اخو ناکا او حیای اخو لملت اخو ناکا دولت اخو ناکا و حیای ناکا بتأکید و کسک پیغمبر علیه الصلاة والسلام دبجه لروجع قیامت ده هندك كسهن يعني جماعتك هن هندك مروفهن أو جماعتك هن دبجة بيغمبرة وليا بيعوشاك وصلحاي أمتي ده المقامي وان ده حسادتا دبن عجب ماي عجب ماي دبن بلي بجن وان چين دبجة وان دلي خد بجين آد بجن يعني. أو چنة چوا مثلا مرتبه وان چيه وان چه شول كردين الدنيا حتى كو قيشتين أو مرتبة بلي. بجوان من دالي خو زاروي خو بر خندنا قرآن وعلوم الشرعي دا داناين او شرفك تاجي زيرين لسر داي وبابيوان دا دي اتداني لرجا قيامته دا مثلا قدكارين دنيا دا سربرز بين القيامته دا بخورت ولاوي خو دا سربرز بين ولكو وا فير علم وفير اسلامتي بكين بوي بصراحة يعني داوكارين خداي مزن كو كردستان ما بپارزه ولاتي ما بپارزه ومجتمعي ما بباريزه بس أبي بزاني كو علمانية سيكولار وحمي أو نظرية ديمقراسي حموية اشتراكية شعية ماركس سوسياليزم أو درمانو كوفانو أو بريني ما كوردا چارة سر ناكا ناكا أم ست صالي رابردو دا ست صالي بوري دا الجير دست علمانيتي أم هاتينا تقسيم كردن جير دست علمانيته دا امبرياليزم عالمي دا ام بارچا بارچا كرين ام مالا مكاول كرين ديني ما برن زماني ما ممنوع كردن وقداغا كرين ويم دكا اگر ام دويو كرد بلاكو شخصيته مهبة دوري مهبة لتاريخ دا صراحة ابي ام داس بدين اخو بدين اخو بتاريخ اخو بسيدا وملاو شيخ ومزن اخو هيك دبجة ما وأجر إذا بغلط دانتهم سيدة أحمد خانية دبجة قرديها بوايا ما اتفاقك أحمد خانية بكرة بكرة ما انقيادك عرب وروم وعجم تمامي هم ياج مرادك الغلامي تشكيل ذكر ما أو دين ودولة تحصير ذكر ما أو علم وحكمة يعني بصراحة إذخوازمكو برايات ياما لدريا إسلامتية دا شبه سربرزياما لإسلامتية دا شبه هوياما ناسناماما كو ديروكاما همي سربرزياوي بإسلامتية رايا بلا هم دست بإسلامتية وبقرين خدش ورازي بس دا جزماني ورا قوات جلمي ورا بركات راستي جي صحبتك خوش بو غش بو بس داماما داوي بو بل تماشاوانين هجا إلو جي أم الكردستان باشور لی پایتخت و لی بازار هولر لی بازارو که ملا عمر میوان سیدا ملا عماد گوانی بون هم ده حق عشیره خواهد ده حق حرم کردستان ده حق علم و تدریس و مدرسه ده راستیج آگاهی نی زور جوان دانمه بس تمام ابداوی بو حتی افگیشتنا برنامه که ده تنگی و تحلیه نبینن امانتی خدا بین السلام عليكم ورحمة الله وبركاته